450 تا 500 کیلو رو وزن دارد. همین پرچم اسماعیلی سامانی. این بینای پیشروی بخشش بینای مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان. خدمات علاقه. دوستان عزیز، ما در باغ استاد رودکی هستیم. روی پالاتای حساب نگاه کنید. حقیقه پالاتای حساب جمهوری تاجیکستان. شاعره لوکس بوده است. من اونجا شاهان لوکس خوندم. بینای قصر ملت رو چهارراه دام پچت حضور داریم. دوشنبه پلازا 24 آشیانه. این بینای تیوی سفینه. سامبوسای اویگوری بوده است اینجا با مزه. ای چی داشته باشه؟ شپیلی ویلی شپیلی کیمچی. مرکز تعلیمی سفیتا. این اینجا چی میمونه؟ ماشینه جای ماشین مونیه نیوخی سگوی رنگ پیچیده. بانوشا کیس ماکس اوموبایل بامبوک فابرلیک الکتروموبیل خریداری نموید در گرین آفتو سمارت. خیلی عجایب میشود این بینون. آزاده مدلیر دیزاینر. دوستان عزیز، قصر ملت. این مجسمه استاد رودکی. وزارت کارهای خارجه. پرچم دولتی تاجیکستان افتخار ملت است. 165 متر و پرچم خودش 60 متر درازیش و بلندیش 30 متر. بینای حکومت جمهوری تاجیکستان است. این بینا را بینای خیلی زیبا بوده است. این بینای سیاوش. اینک ما در چهارراه سوم حضور داریم. این دوستان بینای چهار آشیانه در اینجا بودن. نگاه کنین چی ساختن. با کینوتئاتر وطن با ترالبوس رقمی 1 آمدیم. در دوشنبه شمالوی ساخت. اینک دوستان عزیز، ما در وزارت فرهنگ جمهوری تاجیکستان حضور داریم. خیلی که دیده ایستاده پالاتای حساب جمهوری تاجیکستان و این طرف راه سامانی و او بینایی که دیده ایستاده 24 اتاژه دوشنبه پلازا و این طرف قاینه اکادمیای علم ها و راه صدبرگ و کینوتئاتر وطن. اینک راه ما طرفی سامانیان مرکز دوشنبه و راه همون طرف داره. اون در خفای بینا ساخته ایستادن. خفای این پالاتای حساب جمهوری تاجیکستان ده بلکه بینای خیلی زیبا بشود. روی پالاتای حساب نگاه کنید. حقیقه یعنی که جواهرات کاخ جواهرات بوده است، با نام داشته است. پالاتای حساب جمهوری تاجیکستان. نگاه کنید چه گل‌های زیبا. انو بینا را دیده؟ چه بینا معلوم است که خیلی عجایب می شود این بینا. نگاه کنید پلانی آینده است و در این عکس خیلی زیبا می شده است. دیده چه با حشمت است. و این بینای تیوی سفینه، تلویزیونی سفینه با نقش و نگاری دوره سوویتی، یعنی که نقش گذار کرده اند. نگاه کنید توپ زده است، اینش رقص کرده است. آفرین. این دایره زده است، دایره دمره. آفرین. اون طرف میبینیم ما در چهارراه دام پچت حضور داریم و این گلدسته در اینجا نه توکاش هم میفروشن. در اینجا گل ها را خوره گلدسته. و دوستان همین چهارراه دام پچت ما حضور داریم. دامای پایتخت 80 بود، نمیدونم بلکه همه خیلی نام گذاشتن. و انا این بینای دوشنبه پلازا 24 آشیانه خیلی با حشمت زیبا ساختن. 32 سالگی سال 2023 بود ولی 35 شد. من نمیدونم چرا در بین 1 سال 3 سال پرینه. این بینای تیوی سفینه دوستان عزیز.
اون طرف راهی بانیسای سنزا پلیکلینیک سنزا و سلاویانی دانشگاه سلاویانی تاجیکستان و این رو بینه همون اینک ما از اینمین پیش خود میگذاریم راه ما گفتم طرف سامانیان میشود و این بینای دوشنبه پلازا اینک ما از چراغک میگذاریم در 7 ثانیه و اون اخیخه داریم اون طرف و این یک تایی دیگر با چراغک رو ما باید بگذاریم ولی 34 ثانیه انتظار میشود امروز 7 ینوری سال 2008 امروز 8 ینوری سال 2024 دوستان عزیز نه بینای خیلی باحشمان در دورش یک کم بود اینجا دوستان عزیز ما خودک خری آمده ایم در طرف های ما خودک بود ولی محکم بودن امروز یک شنبه سامبوسای اویگوری بود است اینجا آفرین میخریم سامبوسای اویگوری داروخانه اپتیکا ایوالار با مزه ای چی داشته باشد با مزه خودک داره اینا سلام نزدیک مغازه هواوی سینو دیزینگ مرکزی دیزاین میتونیم او خطیم رویم ولی ما میخواهیم که برای سنترانی طرف سامانیون رویم دوستان اینک دوستان تلویزیونی سفینه ما از این طرفی راه گذاشتیم و پایتخت دوشنبه پلازا ما در چهارراهی دامپچت حضور داریم شپیلی کیمچی короче این رستوران شپیلی بوده شپیلی این دامی پایتخت هشتاد دامپچت مرکز تعلیمی سمارت این اوچبنی سنتر دوستان عزیز میتونید اینجا اومده انگلیسی روسی گرمانی همه چی زبان آموزید و این با همه مغازچیان همین میخواهم که نامی تاجیکی برند نامش مای داکنن در گونجا مونن نامش بمونن например سروش و غیره سفیتا مغازه متاعها و لباس های زنانه این اینجا چی میمونه ماشینه جای ماشین مونیه نه خوی جا آدم اینه بچوره اینجا جای آدم گذاره کلاسکا اینجا میگذاره بگه راست برم یکم اونجا ماشینه زچم دوستان هم خیلی ترتیبات باید ادانی سگوی رنگ پیچینه رنگ بونوشاپ студия красоты گوگوش کاشانه هوس آفرین ما جدو در گفتم پایتخت 80 حضور داریم کیس ماکس موبایل آشخانه بامبوک فابرلیک چیکاگو علیکم السلام Можно? بلا پیتزا بوده آفرین شاهانه لوکس بوده شاهان لوکس انا گرین آفتو در اینجا میتونه اومدم ماشینی الکتروموبیل است با فکر من الکتروموبیل خریداری نموید در گرین آفتو در بینای خدمات علاقه ویب شایره لوکس بوده است من اونجا شاهان لوکس خوندم دوستان انا اینگه نگاه کن تستایور بوده است بیسترو و این آزاده مدلیر دیزاینر
саросари ҷаҳон ва круксвета туристический компания ва мегафон дар бинои дӯстон диде дар бинои хадамоти алоқа инак дӯстон нигоҳ кунед чӣ хеле мо медароем сомонёнро мебинем ин як навори олиҷаноб дидед дадандадан ҷа бояд музикаам қариб боша насиб боша мемонум дадандадан муҷассамаи исмоили сомонӣ ва ин бино дар бараш мебинед китобхонаи миллӣ ва он биное ки мебинед ба фикрам ҳукумати шаҳр мешавад аниқашро намедонам вале ҳо ва ане ин биное ки дар инҷо шумо дида истодаед инҷа вазорати кишоварзӣ ҳукумати шаҳри душанбе буд вале ба хок яксон карданд инак як бинои боҳашамат сохта истоданд ин бино дӯстони азиз ин бинои пешравӣ бахшиш бинои маҷлиси намояндагон маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ва ана ин дӯстон хадамоти алоқа назди ҳукумати ҷумҳурии тоҷикистон хадамоти алоқа бинои пешравии маҷлиси олӣ барои ки ӯ тараф печка дора ин тараф не фонусҳои хеле баланду ва боҳашамат сохта офарин ва дар инҷо чандта аз ин чароғакҳо ҳастанд сомонёнро бибинед ва гуфтем бинои китобхонаи миллӣ ва ин дӯстони азиз боғи рӯдакӣ устод рӯдакӣ баъзе ба дарунаш медароем ва дар паси ин он бинои зарро дида истодаед радио меноманд ва он бомбазми зарро дида бошед он қасри миллат аст инак дӯстон тамом мо ҳозир ба донир парки рӯдакӣ равон мешавем нигоҳ кунед пушти бинои пешравиро бинед сохтмонҳо давом дода истоданд хеле боҳашамат мешавад бешухида ки ин ҷои гапу калача нест аст гулҳои зеборо бибинед инак мо боғи рӯдакӣ медароем вале аз он тараф аз главни входаш медароем дӯстони азиз мо дар боғи устод рӯдакӣ ҳастем ҳозир вуруд мешавем дар даруни боғ инак он тараф роҳи цум ва ин бинои боҳашамат дар ҷои бинои ҳукумати шаҳри душанбе ки бинои сурхи ду этажа инҷа буд ошёна сохта истодаанд ба фикрам хеле хубу зебо мешавад ва ин тараф хадамоти алоқа ва муҷассамаи исмоили сомонӣ ва он биноро дида истодед китобхонаи фирдавсӣ инак мо ин тараф меравем дарун соат 5 кам як бинои қасри миллат рӯпарӯ ва он парчами миллӣ вале парчамро фуровардаанд ё фуроварда истодаанд ҳозир мебинем инак бинои хеле зебою боҳашамат аст аниқашро намедонам чӣ бино ном дорад ва кадом корхона аст чихе дида истодаед китобхонаи миллӣ муҷассамаи исмоили сомонӣ хадамоти алоқа
و 24 آشیانه دوشنبه پلازا و ان این بینو. دوستان عزیز قصر ملت، این مجسمه استاد رودکی، بله انا این قصر ملت و کتابخانه ملی. دوستان این مجسمه استاد رودکی برای نگاه کنید، در اینجا نوشته شده است که رودکی. باز میبینیم که استاد در اینجا چقدر باخش اومد. نگاه اینجا فانتان دارد و خیمه برای رودکی نوشته است و مجسمه. نگاه کنید با سنگ رقه های گوناگون ساخته شده است. اینک دوستان ما از باغ استاد رودکی برآمده ایستاده ایم. میبرویم طرف پرچم یک میرویم. چه روهای زیبا و گفتی بروسا رومانتیچنی. نگاه کنید دوستان، پرچم در از نیم پایانی این فلاگشتاک حضور دارد، فرماده است. چرا این رو برداشته ایستادن یا تو فلوورده ایستادن؟ از باغ رودکی برآمدیم اون طرف سوم مهمانخانه تاجیکستان و این بنا حکومت جمهوری تاجیکستان بود. بینای حکومت انختر است، گفتم میبینم با شما خبردار میکنم. بینای حکومت این قصر ملت، زبورها و پرچم رو ببینید. پرچم چرا این خیر من نفهمیدم، یا شوشتگی برآوردستن یا که شوشتنی فرآوردستن. گفتم که این بینای حکومت جمهوری تاجیکستان بوده است دوستان و انا این وزارت کارهای خارجه بینا و دویم بیناش رو نمیدانم ولی حاضر انیق میکنیم با شما. ما درونی باغ پرچم در اومدیم، پرچم ملی. 165 متر بلندی این پرچم ملی، پرچم خودش و 30 متر بلندی پرچم است. پرچم دولتی تاجیکستان افتخار ملت است دوستان. بلندی این انمین تورباش 165 متر و پرچم خودش 60 متر درازیش و بلندیش 30 متر. آفرین. و 450 تا 500 کیلو رو وزن دارد انمین پرچم لطش خودش. قصر ملت. نگاه که چه کفترهای زیبا در پرچم. اینجا پاپکارن خورده استن. Spesiye bıxanam numara. کفتر رو روی اینک نگاه کنید. در اینجا
و در پراوتی چقدر زیبا با ارنامنتی تاجیکی. دوستان عزیز، این بنا بینای حکومت جمهوری تاجیکستان است. خیلی بینای زیبا با حشمت و اون پرچم ما بود. بعد این بنا وای است بینای حکومت جمهوری تاجیکستان، بینای مهمانخانه تاجیکستان. بعدا راهی سوم می شود و رو پروی این دوستان عزیز باغ استاد رودکی. انا دوستان مهمانخانه تاجیکستان، مهمانخانه تاجیکستان، هتل تاجیکستان. این بینا را بینای خیلی زیبا بوده است، بینای ارنجوی، ولی چی بینو؟ نوری همو انگلیسی هاش نمیخونم. این بینای سیاوش، بینای استقامتی سیاوش، مرکز سودا. اینک ما در چهارراهه سوم حضور داریم. اینجا حکومت شهر دوشنبه بدازی چپا کردن بینای نو ساخته ایستادن و این پارک استاد رودکی و این بینای سیاوش. اون طرف پرچم دولتی داریم و قصر ملت داریم و این طرف سوم یعنی که مرکز سودای تاجیکستان. و نگاه کنه چقدر زیبا شده ایستاد از بینای بلند آشیانه و این بینا به حد عالی می شود. انا این دوستان بینای 4 آشیانه در اینجا بودن. نگاه کنین چی ساختن. آفرین. ما از سوم، از پرچم و از باغ رودکی با کینوتئاتر وطن با ترالبوسی رقمی 1 آمدیم. خیلی راحت و روحمان بالیده شد و شما موفقیت سربلندی. در دوشنبه شمال ساخت و شمال بی لامپوچکوت میدرسه و موی سرم که جو پری نگاه که پرچم خرید پرا برا و دای شمال بیاد شمال جیست